سلام طعنا هابلنا زخبركم تخاتلتنا أنا الساعة زبلنا يوم حابريتات حزنا لكم مسئنا لنا فلما قن كان رستاتهم كاب جبوتي ناب أديس أبابا زقعزا زنبرا 140 يسعنت مخاين أب سمرا بمنقسط 5 حزا تحبيرم أب سوماي أديس أبابا خلتنا يوقع أيرات زخونا جيتات كمسترعيا تغليسم سراويت مكل خالي إثيوبيا ناب دنبر إيرترا 5 تسقعا تحبيرم نبر مراحي خلال عفار أنصار أبي عدك أو قالس جميرم از يوم من قالوتنا لونا حجر ما نبزرزرم كاب جبوتي ناب أديس أبابا زقعزا زنبرا 140 يسعنت مخاين أب سمرا بمنقسط 5 حزا تحبيرم وانا علامة زي دما فيدرال منقسي سراويت نخملالسا خمز أززنن هاقراو قديتا توازو زبل تأزاز نتم شفيرات كامز تنقرو من تقليب سلام فيدرال منقسي عبز حج ساعات مسير ترعزلو وطري كام معالتنا معالتي اندات اناخرو خمزلو كحبر صنيحيم لو بدما آزيت انكار زبها المدلوات يقبر مهلاو زتقلس اخوينو بركز زبلا ميديهات تهاقرون ست اناخر بروباغاندا داس ابصابا يركبام لو مستقال حزينا خامز حبرو جن قبل علسو هفت التهاجر بقديتان مكلاخل سراوي إثيوبيا حاجز كجبرو ساقطتها تجمير اللهم كاب زقصلوني كاب جبوتي اقحت زملالسا العلم 42 زخونان ايصعنت ايسوزي مخاين اب سمرا بمنقسط تحيزن كاب زتفلالي خابيتا إثيوبيا ناب كل عفار سراويت كمصو تعزيزوم اللهم بمسارة زرخوا حابريت هادما عفار بركز زبال سراويت لو مغنى خمز آتو زرخبنا يو حابريت يردم كم زفلت قد محزون بتدقاقامي سراويت إثيوبيا بستفرالي قنبارا إثيوبيا دفعات هانيس وخمز ود ازقل زينا واسي منبارو زكاريم ناي إثيوبيا مكلاخل سراويت بمواسن عفارن إيرتران دفعات كقعوتن كهانسن كمسن حي ذكر أبز حج ساعات زتفلالي ميدياتات وطرت إثيوبيان قرابت هاقراتن انداق الحا خمزل لواي فلت بز مسارتون لومي آوالات سراويت إثيوبيا أب عفار كلهل زتفلالي مدلاواتن مهنات دفعاتن انداق قبرو مهلاوم اندات حابر يركب أبز قداد هيبن زتفلاليا وتهدراويا منجتات زقالحو زلوا زينا خمزة ملاختو سفي حزتوهالو لمريس شفنا مقعاتن مهنات اندفعاتي كاد مهلاو اندا قلس ازقني اخوينن مخنياتنا يزدما إثيوبيا مسقراب تاقرات آتياتو زلاو ترسعيو مخانو مقلاصنا يذكر بز مسارة دما بمثل استقال حزينا نا إثيوبيا مشيق زتوهالو عابي دفعا وتهدراو مدلاون زر مثل تقاليحو منبارو يفلاتيم تلومي عفار كلل زوات مثل خعا أبز ويشت خلطة سومون زتهانس سفح دفع سراويت إثيوبيا خمزخوانا بتلقاقامي كقلص انحيوم وانا علامات مهنات دفع دما إثيوبيا مسنا شعبيا سراويت نتقبرو وقا قدم مدلاو كمزخوانا اندات حبر يركب نزياب قمزة وقعا آزيت انكارات زبهال دفعنا إثيوبيا مكلاخل سراويت آب زوري عفار كلل كمزتهانسن لومون مهنات كمزركبن من جتات يحب رقان يوم اللوم كام مثل ساعت لايتن كالوت مجتات ترخي وستبهاللو مثلي حادش دفعات سراويت إثيوبيا دما لومي بسفحو تزرقحو زلو خوينوم بمهنيات مسي إرتران كمون قبس زجمرت وطرقرنا أفريكا سعيو مخان دما اندات حبر يركب بتوساخون أبز قنيات سراويت إثيوبيا أبز تفلالي قنبارات كخطت كامستقبرة بستفلالي ميدياتات كحبر صنحيوم مز تفلالي هاقرات تسالي زركب أبي حمد لومي سراويتون أب كل أنفزز متزلو خوينو قود دايمونان ودب زبل أجندو دما بيناي وشت هاقرات ميدياتات آبرتعو قس إلوالم از دمان ديبلوماسيون وتعدراون علامات وحيلو كامزخوانا اندات قلس يركب بتوساخ دما فيدرال منقسي إثيوبيا لومي عابل السهافتي إتهاجر مكلاخل سراويت نايم حقاز قديتا خمزوص اللوم يحبر اللوم بمسارات زيد ما لومي نايم وقعزي قلقالوت كهبو قديتا أمبير اللوم سراويت إثيوبيا أنا عفار كأتم كعفار زبقسا مخاين سوهافتي قريو مهلاون مفلات تخايلوم بخالق زينا دما مكلاخل سراويت إثيوبيا زي تحاسبو وقع خمس تخفتلو تحابيرهم أب كينات تقراي مس مكلاخل سراويت إثيوبيا بمخان أنصار تقراي كواقو صنحو حايلتات لوم دما أنصار أبي حمد زوننوم سراويت وقع جميروم اللوم ازوم حايلتات دما ناي عفار عطوات مخانوم تحابيرو لهم
ከም ዝፍለጥ ቅድሚ 3 ዓመት ዕጥቋት ዓፋር ማለት ብናይ መንግስቲ ሚድያታት የምድድሮን ተባሂሎም ኣድናቆት ዝወሃቦም ዝነበሩ ኮይኑ ኣብ ጎና ኣብይ ኮይኖም ኣንጻር ትግራይ ክዋግኡ ጸኒሖም እዮም። በዚ መሰረት እውን መንግስቲ ፌደራል ነዞም ዕጥቋት ናይ ጀግንነት ኣፍልጦ ከም ዝሃቦም ዝዝከር እዩ። ሎሚ ዝተቃልሐ ጸብጻብ ከም ዘመላኽቶ ግና ኣብ መላእ ክልል ዓፋር ኣንጻር መከላኸሊ ሰራዊት ኢትዮጵያ ውግእ ከም ዝተጀመረ ይሕበር ኣሎ። እዚ ውግእ ድማ መከላኸሊ ሰራዊት ኢትዮጵያ ካብታ ክልል ንምውፃእ ዝዓለመ ኦፕሬሽን ዝተባሃለሉ ኮይኑ ብሻዕብያ እዮም ዝድገፉ ተባሂሎም ንዕጥቋት ዓፋር ሹም ተዋሂቦም ከም ዘሎ ንምርዳእ ተኻኢሉ። በዚ መሰረት እውን ኣብ ስሩዕ ውግእ እንዳኣተው ምህላዎም ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። እዚ ከዓ ኣብቲ ከባቢ ከቢድ ናዕቢ ከም ዘልዓለ ተሓቢሩሎም። ብተወሳኺ እውን ኣብ ትሕቲ ኣወል ኣርባ ኮይኑ ነታ ክልል ይመርሑ ካብ ዝነበሩ ኣመራርሓታት ዓፋር ሓደ ኮሚሽነር ፍሉይ ሓይሊ እታ ክልል ሒዙ ኣንጻር ሰራዊት ኣብይ ይዋጋእ ምህላው ንምፍላጥ ተኻኢሉ። እዚ ከዓ ካብ ዕጥቋት ፋኖ ብተወሳኺ ሓይልታት ዓፋር እውን ኣንጻር ኣብይ ይዋግኡ ምህላዎም ንኣብይ ኣሕመድ ዘደንግጽ ክስተት ከም ዝኾነ ብዙሓት ወገናት ኣብ ምግላጽ ይርከቡ። ኣብ ሰማይ ኣዲስ ኣበባ ክልተ ናይ ውግእ ኣየራት ዝኾና ጀታት ከም ዝተረኣያ ተሓቢሩ። ኣብ ኣዲስ ኣበባ ከተማ ካብ ካሊእ ግዜ ንላዕሊ ናይ ውግእ ኣውሮፕላናት ኣብ ቀረባ ርሕቀት ኮይነን በረራ ከም ዘካየዳ ተሓቢሩሎም። ዘካይድኦ በረራ ድማ ናይ ለይቲ ሰዓት 6 ኮይኑ ንህዝቢ እቲ ከባቢ ከም ዘደንገጸ ንምፍላጥ ተኻኢሉ። እዘን ነበርቲ ኣጨኒቐን ሓዲረን ዝተባሃለ ኣውሮፕላናት ውግእ ከዓ ብለይቲ ዝገብርኦ ምንቅስቓስ ዘደንግጽ ምንባሩ ካብ ኣዲስ ኣበባ ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። ብፍላይ ሎሚ ኢትዮጵያ ብርክት ዝበላ ጸላእቲ ሃገራት ከም ዘለዋ ኣብ ዝንገረሉ ዘሎ ሰዓት እተን ቁምብላ ዝድርብያ ኣየራት ኣብ ሰማይ ኣዲስ ኣበባ ከም ዝተረኣያ ምግላጽ ጽዒቡ ድንጋጸ ፈጢሩሎም። በዚ መሰረት እውን ህዝቢ እቲ ከባቢ ወይ ካብ ሻዕብያ ወይ ካብ ግብፂ ዝተለኣኻ ክኾና ይኽእል እየን ካብ ዝብል ፍርሒ ዝተለዓለ ኣብ ዓብዪ ምድንጋጽ ይርከብ። ዳይሬክተር ርክብ ህዝቢ መከላኸሊ ሚኒስትር ኢትዮጵያ ዝኾነ ኮሎኔል ደግነት ከም ዝሓበሮ ድማ እቲ ዝነበረ በረራ ብምእማን ልምምድ ምንባሩ ሓቢሩሎም። እቲ ዳይሬክተር ዝሃቦ መልሲ ከም ዘመላኽቶ ከዓ ኣብ ልዕሊ ህዝቢ ኣዲስ ኣበባ ናይ ውግእ ጀት ልምምድ የካይዳ ነይረ ምባሉ ስዒቡ ንብዙሓት ኣገሪሙ ይርከብ። እቲ ሓበሬታ ዘገረመሉ ምክንያት ድማ ብዙሕ ወተሃደራዊ ልምምድ ክስርሓሉ ዝኽእል ቦታ እንዳሃለወ ኣብ ሰማይ ኣዲስ ኣበባ ልምምድ ምክያዱ ነገራት ግልጽ ከም ዘይኮኑ እዩ ዘረድእ ክብሉ ብዙሓት ወገናት ኣብ ምግላጽ ይርከቡ። በዚ መሰረት እውን መንግስቲ ህዝቢ ከይደናገጽ ብዝብል ምክንያት ነቲ ሓቅነት ሓበሬታ ሓቢእዎ ክኸውን ይኽእል እምበር እተን ናይ ውግእ ኣውሮፕላናት ድንበር ኢትዮጵያ ጥሒሰን ዝኣተዋ ናይ ካልኦት ሃገራት ክኾና ከም ዝኽእላ ተሓቢሩሎም። ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ናብ ድንበር ኤርትራ ከም ዝተጸግዐ ተሓቢሩ። ኣብ መንጎ ሻዕብያን ብልጽግናን ሓደጋ ከም ዝተፈጠረ ኣብ ዝንገረሉ ዘሎ ኣብዚ ሕጂ ሰዓት ምንቅስቓስ ሰራዊት ክልቲኦም ወገናት ናይ ጥዕና ከም ዘይኮነ እንዳተገልጸ ጸኒሑ እዩ። ሎሚ ድማ ብኣሽሓት ዝቁጸር ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ናብ ድንበር ኤርትራ ከም ዝተጸግዐ እንዳተሓበረ ይርከብ። ምንጭታት ካብ ትግራይ ከም ዝሓበርዎ ካብ ከባቢ ሽረ ናብ ሸራሮን ባድመን ብኣሽሓት ዝቁጸር ወተሃደር ኢትዮጵያ ተጸጊዑሎም። እቲ ካብ ትማል ምሸት ጀሚሩ ዝተቃልሐ ሓበሬታ ከም ዘመላኽቶ ከዓ እቶም ናብ ድንበራት ዝተጸግዑ ሰራዊት ኢትዮጵያ ምስ ሙሉእ ሜካናይዝድ ሓይሎም ምዃኑ ተሓቢሩ። እዚ ድማ ነቲ ድፉዓት ኣብ ምኹዓት ምድላዋት ውግእን ተጸሚዱ ዝርከብ ሻዕብያ ንምውቃዕ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል እንዳተገልጸ ይርከብ። በዚ መሰረት ከዓ ኣብ ከባቢ ሸራሮ ዓሪዱ ዝነበረ ሰራዊት ሻዕብያ ክወፅእ ከም ዝጀመረ ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። ኣብዚ ሕጂ ሰዓት ዝተፈላለዩ ወገናት እንዳሓበርዎ ከም ዝርከቡ በቲ ሓደ ገጽ እቲ ምንቅስቓስ ሰራዊት ኢትዮጵያ ንሻዕብያ ንምቋዕ ምዃኑ እንትገልጹ ብኻሊእ ገጽ ድማ ቦታ ንምቕያር ክኸውን ከም ዝኽእል ሓቢሮም ኣለዉ። ሎሚ ዝወፀ ዝተረጋገፀ ሓበሬታ ከዓ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ዝርከባ ከተማታትን ገጠራትን ትግራይ ብፍላይ ምስ ሻዕብያ ዝዳዋ ቦታታት ሰራዊት ኢትዮጵያ ከም ዝኣተውዎ ይግለጽ ኣሎ። ብኻልእ ዜና ድማ ኤርትራ ኣብ ድንበራት ባድመን ዛላምበሳን ጸረ ኣየር ከም ዝተኸለት ተሓቢሩ። ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ምስ ትግራይ ዘዳወን ሰራዊት ኢትዮጵያ ኣብ ዘለዎ ከባብን ጸረ ኣየር ራዳራት ይተክል ምህላው ዝገልጹ ሓበሬታታት ተቃሊሖም።
ከም ዝፍለጥ እዚ ውልቀ መላኺ ሰራዊቱ ለምውን ኣብ ትግራይ ምህላዎምን ንኸብጾም ፍቓደኛ ከም ዘይኮነን ክግለጽ ጸኒሑ እዩ። በዚ መሰረት እውን ርክብ ክልቲኦም መራሕቲ ናብ ዝሓመቐ ደረጃ ከም ዝወረደ እንዳተገልጸ ይርከብ። ሎሚ ድማ ነዚ ዘረጋገጹ ጸረ ኣየር ራዳራት ኣብ ድንበር ኢትዮጵያን ኤርትራን ከም ዝተተኸለ ተሓቢሩሎም። ወርልድ ሚሊተሪ ኢንፎርሜሽን ዝበሃል መርበብ ሓበሬታ ከም ዝሓበሮ ሻዕብያ ነዚ ዝተኸሎ ራዳር ካብ ኢትዮጵያ ንዝፍነወሉ ናይ ኣየር ጥቃዓት ንምምካት ዓሊሙ ምዃኑ ገሊጹ። ብተወሳኺ እውን ኣብ ዝሓለፉ ሰሙናት ድሮናት ኢትዮጵያ ኣብ ሰማይ ኤርትራ ከም ዝተረኣያ ክግለጽ ጸኒሑ እዩ። በዚ ከቢድ ስጋት ዝኣተወ ኢሳያስ ኣፈወርቂ ድማ ንናይ ኢትዮጵያ ኣየራት ዝከላኸል ራዳራት ከም ዝተኸለ ተሓቢሩ። እዚ ከዓ ጫፍ ምድላው ውግእ ክልቲኦም መራሕቲ ጎሊሁ ንኽወፅእ ዝገበረ ምዃኑ ተገሊጹሎም። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልብና መስግን።